سنڌ يونائيٽيڊ پارٽي طرفان سنڌ جون زمينون مخصوص ڪمپني کي ڏيڻ خلاف مختلف شهرن ۾ احتجاجي مظاهرا ڪري ڌرڻا هنيا ويا. ميرپورخاص ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي پاران 52 هزار ايڪڙن کان وڌيڪ زمين مخصوص ڪمپني کي ڏيڻ واري فيصلي خلاف محمد خان مري، لال آذر پٺاڻ، عبيد بنگلاڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب اڳيان احتجاجي مظاهرو ڪري نعريبازي ڪئي. ڄامشورو ۾ ايس يو پي جي ڪارڪنن ڪارپوريٽ فارمنگ جي نالي تي سنڌ جون زمينون مخصوص ڪمپني حوالي ڪرڻ خلاف پير بخش سهارڻ، آصف ڀلائي، محمد قمبراڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي ريلي ڪڍي، جنهن ۾ شهر جي مختلف سياسي سماجي تنظيمن جا اڳواڻ به شريڪ ٿيا. ڪوٽڙي ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي پاران ڪارپوريٽ فارمنگ خلاف خالد لاشاري، عاشق ڀوڳيو، لطيف ڀٽي جي اڳواڻي ۾ اسٽيشن چوڪ کان المدينه چوڪ تائين ريلي ڪڍي وئي. ميهڙ ۾ ايس يو پي جي ڪارڪنن سنڌ جي زمين والار ذريعي ڀاڻ جي کوٽ خلاف آبادگارن سان گڏجي سڪندر سوڍر، امجد تونيو، حاجي خان مارفاري ۽ ٻين جي اڳواڻي ۾ ميهڙ بائي پاس کان مارچ ڪري قاضي عارف روڊ تي ڌرڻو هنيو. ڀاڻ سعيد آباد ۾ ڪارڪنن مرڪزي سڏ تي غلام شبير ٻرڙو، علي رضا چنا ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب آڏو احتجاجي مظاهرو ڪري ڌرڻو هنيو. مانجهند ۾ ايس يو پي جي ڪارڪنن عبداللطيف پنهور، محمد عمر ابڙو ۽ يوسف عمراڻي جي اڳواڻي ۾ شاهي بازار کان ريلي ڪڍي مين چوڪ تي ڌرڻو هنيو، جنهن سبب ٽريفڪ معطل ٿي وئي. جوهي ۾ سنڌ جي زمين جي والار خلاف ايس يو پي جي مرڪزي سڏ تي ڪامريڊ غلام قادر لغاري، سرائي سانوڻ ٻٻر ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. خيرپور ۾ سنڌ جون زمينون مخصوص ڪمپني حوالي ڪرڻ خلاف سنڌ يونائيٽيڊ پارٽي طرفان ايڊووڪيٽ فياض خميساڻي، علي احمد ميمڻ ۽ ٻين جي اڳواڻي ۾ پريس ڪلب تائين ريلي ڪڍي نعريبازي ڪئي. ڏهرڪي ۾ ايس يو پي طرفان سنڌ جي زمينن تي قبضي خلاف حاتن خان شر، حيدر خان شر ۽ ٻين جي اڳواڻي ۾ جي ايم سيد چوڪ کان جامع مسجد تائين ريلي ڪڍي وئي. ٺل ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي جي مرڪزي سڏ تي سنڌ جون زمينون مخصوص ڪمپني حوالي ڪرڻ خلاف ميونسپل ڪاميٽي کان احتجاجي ريلي ڪڍي رهبر چوڪ تائين ڌرڻو هنيو ويو. تنگواڻي ۾ ڪارڪنن عبدالرزاق نندواڻي، نصرالله نندواڻي، جلال ٻهلڪاڻي ۽ ٻين جي اڳواڻي ۾ احتجاجي مظاهرو ڪيو ويو. ٺارو شاهه ۾ ايس يو پي ڪارڪنن رضا محمد بيهڻ، فرحان سومرو ۽ ڪاشف سيال جي اڳواڻي ۾ عبيدالله سنڌي چوڪ کان پريس ڪلب تائين ريلي ڪڍي. ان موقعي تي اڳواڻن خطاب ڪندي چيو ته سنڌ سرڪار سنڌ جون زمين مخصوص ڪمپني حوالي ڪري سنڌ جي غريب ماڻهن کي زمينن تي قبضا ڪرائڻ چاهي ٿي، فوري طور تي مخصوص ڪمپني حوالي ڪيل زمين واپس ڪيون وڃن.